السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ جناب عالی، راجدھانی دے وچ سب توں پہلے تاں موسم دا حال تہاکوں میں ݙیندا ہونداں۔ ہک ݙینہہ گرمی ہووے تاں اڳلے ݙینہہ تہاکوں میں ݙسیندا ہونداں کہ موسم ذرا جھڑ آلا ہوندے، مینہ آلا ہوندے۔ کل گرمی ہئی، دھپ ہئی، اڄ جھڑ بݨیا کھڑے تے موسم کہیں ویلے وی بارش تھی سڳدی ہے۔ تے اے صورت حال احوال ہے۔ باقی ڳالھ کروں انتخابات دی، آزاد کشمیر دے انتخابات دا ݙوجھا مرحلہ جیڑھا ہے، اوندی پولنگ شولنگ تاں رتوکے مکمل تھی ڳئی ہے۔ البتہ ہک پورا حلقہ تے ہک حلقے دے ترے یونین کونسلاں دے وچ پولنگ نہ ہی تھی سڳی۔ بظاہر جیڑھا الیکشن کمیشن دی طرفوں کل بیان آیا ہا، او اے ہا کہ جی موسم دی وجہ کنوں ہک حلقے دے وچ کوٹلہ ایل اے 27 دے وچ رستے بند تھی ڳئن، درخت شرخت ڈھٹھن، ایں وجہ توں جناب اتھاں پولنگ نہیں پئی تھی سڳدی۔ تے ایل اے 28 دے وی ترے یونین کونسلاں جیڑھیاں ہن، انہاں دے وچ وی انتخابات کل ملتوی کرا کے تے اے آکھیا ڳیا کہ 4 اگست کوں ولا پولنگ تھیسی۔ اوں حلقے دے وچ وی جیڑھا حلقہ جتھاں انتخاب ملتوی تھیا، اتھاں وی، تے جیڑھے حلقے دے ترے یونین کونسلاں دے وچ پولنگ ملتوی تھئی، اتھاں وی آکھیا ڳئے کہ جناب ہݨ اتھاں پولنگ تھیسی 4 اگست کوں، مطلب سبھائیں نا سبھائیں، اڄ تاں 3 ہے نا۔ باقی جیڑھے نتائج ہݨ تک آئن، 20 حلقیاں دے وچ کل تھئی ہے پولنگ، کل ملا کے 12 اوندے وچ مہاجر حلقے ہن تے اٹھ حلقے جیڑھے ہن مظفر آباد ڈویژن دے ہن، ݙو نیلم ویلی دے، ݙو جہلم ویلی دے تے چھی حلقے ہن مظفر آباد دے۔ انہاں دے نتائج جیڑھے آئن، انہاں دے مطابق ہݨ تک مسلم لیگ نون 12 نشستاں اچ کامیاب تھی چکی ہے، غیر حتمی غیر سرکاری نتیجے ہن، تے پیپلز پارٹی چار نشستاں گھن سڳی ہے۔ اے ہے صورتحال احوال۔ پیپلز پارٹی کل سارا ݙینہہ جیڑھا ہے خط لکھدی رہ ڳئی ہے الیکشن کمیشن کوں، تے اے آہدی رہ ڳئی ہے کہ فلاں حلقے اچ اے بدعنوانی تھیندی پئی ہے، اے بے ضابطگی تھیندی پئی ہے، اے دھاندلی تھیندی پئی ہے۔ کجھ ویڈیوز وی انہاں نے کل جاری کیتے میڈیا کوں۔ کل سارا ݙینہہ پیپلز پارٹی دے رہنما جیڑھے ہن، او مختلف پلیٹ فارم سے آ کے انہاں نے پریس کانفرنساں وی کیتن، مظفر آباد اچ وی، اسلام آباد اچ وی انہاں نے باقاعدہ احتجاج رجسٹرڈ کروائے، ریکارڈ کروائے، تے ریکارڈ تے اے ڳالھ رکھی ہے کہ جیڑھے اے الیکشن تھیندے پئن، اے فری اینڈ فیئر الیکشن کوئی نہیں۔ انہاں انتخابات دے وچ مسلم لیگ نون، انہاں نے باقاعدہ دھاندلی دا الزام لائے، اکا دکا فائرنگ دے واقعات وی تھئن۔ جیڑھے اینجھے ویلے دے ریاست آزاد کشمیر دے صدر ہن چوہدری لطیف اکبر، انہاں دے اتے وی مبینہ طور تے حملہ تھئے، فائرنگ تھئی ہے تے انہاں دا ہک کارکن وی ایں واقعے دے وچ جیڑھا ہے او کل ماریا ڳئے۔ تے نال نال صلاح الدین جونیجو رکن قومی اسمبلی ہن پاکستان پیپلز پارٹی دے، او وی موجود ہن اتھاں مظفر آباد دے وچ۔ انہاں نے وی اے الزام لائے کہ مسلم لیگ نون دے کارکناں نے سٹریٹ فائرنگ کیتی، سدھی فائرنگ کیتی ہے، انہاں دا ہتھ زخمی تھئے، او زیر علاج ہن اسلام آباد دے وچ۔ تے اے ہے صورتحال احوال انتخابات دی۔ تے مینہ شروع تھی ڳئے تہاݙے سامݨے، جیویں ٻاہر وی مینہ تھیوݨ والا ہے، بارش شروع تھی چکی ہے۔ اے بارش جیڑھی ہے باقاعدہ ڈیو ہئی، موسم ݙسیندا کھڑا، ہک ݙینہہ بارش تے ہک ݙینہہ صورتحال مختلف۔ تے اڄ بارش تھیندی کھڑی ہے۔ اسلام آباد دا ایہو ہی ہے کہ ہک ݙینہہ اگر گرمی پوندی ہے شدید، تے اڳلے ݙینہہ بارش تھی ویندی ہے تے موسم چنڳا تھی ویندے، خوشگوار تھی ویندے۔ لیکن اے جیڑھا برسات دا موسم ہے، ساوݨ دا موسم ہے، ایندے وچ بارش تھیندی ہے، پکھے دا جیڑھا جھلا ہے او تاں ٹھنڈا لڳدے، لیکن اسݨ تھی ویندی ہے، حبس تھی ویندی ہے۔ تے ہݨ وی ٹاواں ٹاواں پچھوں بارش آئی، اتھاں کائے نہیں۔ جیویں آہدن نا، ساوݨ دے وچ ݙاند دے ہک سنڳ تے مینہ پوندے تے ݙوجھا سنڳ سکا رہ ویندے۔ ایں طرح دی صورتحال ہے۔ پچھوں مینہ دا کݨیاں لاہندیاں کھڑیاں، اتھاں آئے ہیں اڳوں کوئی کݨی کائنی۔ اے صورتحال احوال موسم دی۔ باقی او جیڑھا صوبے دا معاملہ ہا، اوندے اتے ہݨ ہک نویں تھیوری رتوکی کلہوکی چلدی پئی ہے کہ جناب موجودہ سیٹ اپ کوں، موجودہ سیاسی نظام کوں 6 مہینے ݙتے ڳئے ہن کہ 6 مہینے دے وچ اساں جیڑھا روڈ پلان ݙتے، اوں روڈ پلان دے اتے عمل کرن اے جماعتاں، ورنہ اے نظام جیڑھا ہے ولھیٹ ݙتا ویسی تے اے کر ݙتا ویسی، او کر ݙتا ویسی۔ اے صورتحال احوال جناب۔ ہݨ مطلب اڄ اگر 2 اگست ہے تاں ایندا، 3 اگست ہے تاں ایندا مطلب اے ہے کہ 3 فروری تک دی ڈیڈ لائن۔ منصور علی خان جیڑھا ہے، ہم نیوز دے سینئر اینکر پرسن we ہن، ایں توں پہلے جیو دے وچ وی رہ ڳئے۔ انہاں نے دعویٰ کیتے، انہاں آکھیا کہ انہاں دی ایں مقتدرہ دے ہک اہم ترین شخصیت نال ون آن ون ملاقات تھئی ہے تے اوندے وچ انہاں نے اے ساریاں ڳالھیں، اے سارا روڈ میپ جیڑھا ہے انہاں دا اڳوں رکھے۔ ایں توں پہلے اسد تور نے وی ایں طرح دی ڳالھ کیتی ہے، لیکن انہاں دے ایں بیان کوں، ایں بیانیے کوں منیب فاروق جیڑھے ہن، انہاں نے کیتے رد۔ انہاں آکھیا ایسی کوئی ڳالھ کائنی، ایسا کجھ کائنی۔ بظاہر لڳدا ایویں ہے کہ کتھائیں سسٹم یا نظام جیڑھا ہے، او خود دباؤ دے وچ ہے۔ جیڑھے ویلے نظام خود دباؤ دے وچ آندے ملکی صورتحال دے پیش نظر، تاں ول ایں طرح دیاں ڳالھیں جیڑھیاں ہن، او عام تھی ویندن۔ نظام اپݨے آپ کوں بچاوݨ دی خاطر ایں طرح دا جیڑھا ہے بیانیہ مارکیٹ وچ سٹیندا رہ ویندے، اے مبصرین دا خیال ہے۔ باقی صورتحال احوال کیا بݨدی ہے، کیا نہیں بݨدی، اے آوݨ والا وقت ݙسیسی۔ بہرحال، جہاں تک نویں صوبے دی ڳالھ ہے، تاں سرائیکی صوبے دے بارے وچ ہر کوئی، تمام سیاسی مبصرین وی، سیاسی رہنما وی، اڳواݨ وی، اسد عمر وی کل ٹویٹ کیتی پئن کہ جناب سرائیکی صوبے دے اتے کنسنسس یعنی اتفاق رائے موجود ہے۔ ایویں ہی پیپلز پارٹی دے رہنما ندیم افضل چن نے وی ایہا ڳالھ کیتی ہے کہ اتفاق رائے کم از کم جنوبی پنجاب دی حد تک، سرائیکی وسیب دی حد تک ہک اتفاق رائے موجود ہے۔ پہل کرو، بݨاؤ صوبہ۔ تے ول اڳوں ڳالھ تھیسی۔ کل کراچی دے وچ، کل شام کوں بہادر آباد دے وچ کوئی لڑائی تھئی ہے، ایم کیو ایم دے کارکنان آپس وچ لڑین بھڑین۔ اوں بارے وچ ایہو خیال کیتا ویندا پیا کہ شاید اے جیڑھیاں نویاں ڳالھیں چلدیاں پئن، کوئی نویں پاور دے شیئرنگ دے کوئی فارمولے ڈسکس تھیندے پئن، اوندے وچ جیڑھا ہے ایم کیو ایم وی اپݨے جیڑھا ہے مسل پل کریندی پئی ہے۔ بہرحال سئیں، اے صورتحال احوال ہے، صوبے بݨدن نہیں بݨدے۔ ہک ڳالھ تاں طے ہے کہ صوبے انہیں کوں بݨاوݨے پوسن اڄ یا کل۔ تے سرائیکی صوبہ جیڑھا ہے نوشتہ دیوار ہے، جتنا جلدی بݨا لیسن اتنا زیادہ بہتر ہے، کیونکہ ملک دے وچ جیڑھی صورتحال ہے او ایہا ہی ہے کہ سٹیٹس کو چل نہیں سڳدا، ہݨ نظام جیڑھا ہے چل نہیں سڳدا۔ ہݨ نظام چلاوݨ والے وی ہتھ کھڑے کر ݙتے، او وی آہدے کھڑن کہ نظام نہیں چلدا۔ نظام چلاوݨ واسطے صوبے بݨاوݨے پوسن، پر اساں وی ایہو آہدے ہیں، بسم اللہ کرو، سرائیکی صوبہ بݨاؤ تے نظام کوں چلݨ ݙیو، چلاؤ نظام۔ باقی راجدھانی دی کہانی دے وچ جیڑھا خیر خبراں ہوسن، او تاں روز ݙیندے رہسوں۔ تے فی الحال تہاݙے کولوں گھنساں اجازت، ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر لازمی کیتا کرو، فیس بک تے، بھاویں ٹک ٹاک تے، بھاویں ٹویٹر تے، جتھاں وی تساں اے ولاگ ݙیکھو، اتھاں ایکوں لازمی شیئر کیتا کرو۔ اڳلے سو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔